الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم زیر می نون زبر لام نل می نل کاف زیر کی تا کھڑی زبر تا کی تا با زیر بی کتابی وا زبر وا یا زبر شین یش و یش تا زبر تا و یش تا را پیشوارو و یشتارو نون زبر نا و یشتارونا با زیر بی ہا کھڑی زیر ہی بی ہی سا زبر سا میم زما ساما نون تو زبر نن سامانن قاف زبر کا لام زیر یا لی قالی لام تو زبر لن قلیلن الپیشوا او لام کھڑی زبر مد لا اولا امزا زیر ای اولائی کیا زبر کا اولائکا میم زبر الف ما یا زبر الف یا کیا پیش کو یا کو لام پیشوالو یا کولو نون زبر نا یا کولونا فا زیر یا فی با پیش بو تو پیشواتو بوتو نون زیر نی بطونی ہا زیر میم ہم بطونہم الف زیر لام ال لام زبر نون لن الن نون زبر الف نا الن نا را زبر را الن نارا وا زبر وا لام زبر الف لام والا یا پیشو کیا زبر لام کل یو کل لام دیر لی یو کلی میم پیشمو یو کلیمو ہا پیشو یو کلیمو میم پیش لام مل لام کھڑی زبر لام ملا ہا پیشو ملاہ یکلمہم اللہ